هل هل. اڙي اٿ، هيڏي ته اٿ، هيڏي اٿ ته. شيرو آ نه؟ ها اهو اٿئي. هيڏي هيڏي ته ٿي، هيڏي ته ٿي، هيڏي ته ٿي. اي خبر آ مان دلير آهيان نه ها؟ ڪيئن پڪڙيومانء، ڪيئن لپاٽون هنيونمانء، ڪيئن ڪٽيومانء، پادر هنيامانء، هل. دلير ته تون آهين، تون بنگلي کان ٻاهر مون سان مل. ابا، ابا، ڊيڄاري ٿو، هل. هي ڇا ڊيڄاريندو پٽ، اهڙو ٿا ڌونس اهو، اهي سڀ ڳالهيون وسري ويندس ها. ڀوتار بابا، توهان کي مارائڻ جي چڪر ۾ آيو، ٻيو ڇو آيو؟ ها ها، هيڙي ڇا ٿو بڪين؟ مان ڀوتار کي ڇو مارائيندس؟ ٻيهر ملڪيت تي قبضو ڪرڻ لاء؟ ها، اها ئي ڳالهه آ نه بابا، پڪ سمجهو، پڪ سمجهو ته اها ئي ڳالهه آ، هل. نه ڀوتار سائين نه، اها ڳالهه ناهي. مون کي خبر اهي، پهرين چور ۽ ڌاڙيل پڪائي ڪندا آهن، پوء جڏهن پادرن جو وسڪارو ٿيندو اٿن ته پوء سچي ڪندا آهن. بابا، هن سان هڪڙو ٻيو به ساٿي هيو، اهو به هن کان وڌيڪ خطرناڪ هو. اهو ڀڄي ويو. هل. ٻڌائيندو پٽ، پنهنجي ٻئي ساٿيء جي باري ۾ ٻڌائيندو، پر پهرين هن کان اها سچي ڪرايو ته هي بنگلي ۾ اندر ڇو داخل ٿيو هو؟ او ڀوتار، مان بنگلي ۾ تڏهن داخل ٿيم، مون کي گلو وٺي آيو، نه ته مان پاڻ شادي شده ماڻهو، مان توهان جي بنگلي ۾ ڇو گهرندس؟ اڙي ڊگها، گلو جو هت ڪهڙو ڪم آ؟ تون اسان کي بيوقوف ٿو بڻائين؟ او ڀوتار سائين، قسم سان مون کي هتي گلو وٺي آيو. توهان گلو کي هتي گهرايو، سڄي حقيقت جي خبر توهان کي پئجي ويندي. تنهنجو اهو ڪوڙ به ظاهر ڪيون ٿا. موچارا، تون وڃ ۽ گلوء کي وٺي اچ ته ڪيون هن جو اڇو منهن. حاضر بابا، هين ويس، هين آيس. ڪيلي ٿو اچانس. پوء هلو نه ابا، تون جلدي وڃ نه هل. اڌ رات کان وٺي شيرل گهر ناهي آيو. سڄي ڳوٺ ۾ اهو هول آ ته ڀوتار بنگلي تي چور پڪڙيو آ. وڃي جاچ ڪريا بنگلي تان، ڪٿي اهو چور منهنجو شيرل ته ناهي. ڀاڄائي، شيرل نه هوندو، تون پريشان نه ٿي. ڀلا بنگلي تي شيرل ڇو ويندو؟ ملڪيت ادا، ملڪيت. ڇا؟ ارباب کي ٻڌائڻ کان سواء ملڪيت ڪڍڻ ويو آ؟ نه ادي نه، منهنجو مطلب اهو نه هيو. مون چيو ته شيرل ملڪيت جي ڪري چريو ٿي ويو آهي. هاڻي رڳو ملڪيت ملڪيت ڪندو رهي ٿو. اهو صدمو اسان کي به آهي ڀاڄائي، توهان کان وڌيڪ اسان کي، ڇو ته اسان مزو ماڻي ڏٺو آهي، توهان ته اڃا ساڳن ئي حالن ۾ آهيو، ها. پر پوء به توهان ڪجهه وقت ملڪيت جا مزا ماڻيا. پر شيرل ته ڌڪن ٿاٻن ۾ هيو، ان جي ڪري هوش وڃائي ويٺو آ. تون پريشان نه ٿي ڀاڄائي، مان وڃي جاچ ڪري ٿو اچان، خدا ڪندو ته ادا شيرل نه هوندو. امان اڄ مان بنگلي تي ويندس، گهوٽ پنهنجي کي مبارڪون ڏئي ايندس، وڏي دليريء وارو ڪم ڪيو اٿس. سڄي ڳوٺ ۾ هاڪ لڳي پئي آ ته منهنجي گهوٽ اڪيلي سر مقابلو ڪيو آ. ڪجهه چور جان بچائي ڀڄي ويا، باقي هڪڙي چور کي پڪڙي ورتائين. امان وڃ ڀلي، پر جلدي موٽڻ جي ڪجئين، اتي وات پٽي پنهنجي گهوٽ کي نه ڏسجان، جي گهوٽ جي تو مٿان نظر پئي نه ته ٿورو شرمائجان سهي. ها امان ها، مان به تنهنجي ماء آهيان، مون کي سڀ خبر آهي ته اتي ڇا ڪرڻ گهرجي. امان پاڻ تي ڪنٽرول ڪجئين، وري ڪم نه خراب ٿي وڃي. مان ڪنٽرول ۾ آهيان امان ڪنٽرول ۾، تون دلجاء ڪر. تو چيو هيو ته ملڪيت جو ڏس ڏي. هي ته مالڪ مون کي عقل ڏنو جو مان ملڪيت جو صحيح ڏس نه ڏنو. ڇا؟ صحيح ڏس نه ڏنو؟ جي صحيح ڏس ڏيڻو هو نه ته اهو شيرل سموري ملڪيت کڻي هليو وڃي ها. ان جو مقصد ته غلط ڏس تي وڃي شيرل پادر ڪندا آهن. ارباب، هنن جي دل اسان ڏانهن صاف ناهي. جيڪڏهن اسان ڏانهن دل صاف هجي ها نه ته اسان کان پڇا ڪري پوء ئي بنگلي تي وڃن ها. تون ٻڌاء، توکان صلاح مشورو ڪيائين؟ نه، ڪٿي مون کان صلاح مشورو ڪيائين. ائين ئي آء ڪيائين کڻي. اڃا تون هن جي مٿان ڀروسو ٿو ڪرين. چاچا، ڏسين ٿو نه، ميري اڃا ارباب جا ڪن ڀرڻ کان ڪونه ٿي مڙئي. ان مائيء جي جيڪڏهن نه تو وانگر نيت صاف هجي ها ته اسان ڪڏهوڪ سڌري وڃون ها. اها مائي نيت جي کنڊري اٿئي. چاچا، سچ ٿو چئين. ابتا سبتا ڏس ڏئي شيرل کي ڀوتار وٽ ڦاسائي آيا آهن. هاڻي ٻڌاء ته شيرل کي اتان ڪير ڇڏائي ايندو؟ تون پريشان نه ٿي مائي، مان اڄ ئي وڃي ڀوتار ڏاڙهو خان سان ملان ٿو ۽ ان کان پڇان ٿو ته شيرل کي ڪهڙي ڏوهه ۾ ٻڌي ويهاريو اٿئي. ائين تون ڪا ڀلائي ڪر چاچا، باقي ارباب جو ته ساهه ٿو وڃي بنگلي تي وڃڻ کان. تون رڳو هنن تي اک رک، باقي شيرل کي مان پاڻهي ڇڏائي ايندس. ان ڳالهه کان تون بي فڪر ٿي چاچا، هر وقت منهنجون نظرون انهن جي مٿان آهن، هن جي ڪري ئي اسان کي ڌوڪو.